سڵاو ئەم کاتەتان شاد. بەخێر بێنەوە بۆ کورد کۆنێکشنی ئەمڕۆمان کە دەتوانن لە کەناڵی ئێن ئاڕ تیشەوە بینەری بن. لێرە لە واشنگتن کاتژمێر هەشتی بەیانییە. من هێرۆ زەنگەنە لەگەڵ هاوکارم دەخیلی شەمۆ لەگەڵتاندا دەبین. سڵاڤێن گەرم di bernama îro de berdewamiya xwepîşandanan li nav û li dervey Îranê li dijî rejîma Komariya Îslamî û herwesa serokê Emrîkî gefa cizayên pêtir li ser rayedarên Îranê dide. Rêberiya Serok Biden dîsan sozên alîkariya wan herêman dide ketine ber ba û barovên چەند ڕۆژên borî. گرژی و ئاڵۆزییە سیاسییەکانی عێراقیش یەکێکە لە بابەتەکانی تری بەرنامەکەمان. خۆپیشاندانên Îranê li dijî kuştina Jîna Emînî Îran rastî çend aloziyan kiriye mîna bilindbûna bihayan, bilindbûna rêjeya bêkariyê û herwesa astengên civakî û tepeserkirinên siyasî jî. Li Tehranê, li bajarên serekên Îranê û deverên dûrî bajaran jî xwepîşandan berdewam bûn li demê ku karbidestan asteng li pêş bidestxistina enternêtê danîne û platformên mîdya civakî jî girtine. Digel destpêkirina sala xwendinê xwendikarên zankoyan li seranserî welatî digehne hev û vîdyoyên ku li ser mîdya civakî tên hevparkirin nîşan didin ku ew dirûşman li dijî hikûmetê bilind dikin û Bikarînana hêzê û zorê li dijî xwepîşanderan şermezar dikin. Li zankoyên bajarên sereke weka Esfahan, Meşhed û Kermanşan nerazîbûnên xwendekaran dubare dibin û xanim jî agirî berden hîcab û dersokên serê xwe. گروپەکانی مافەکانی مرۆڤ دەڵێن بەهۆی خۆپیشاندانەکانی کە پاش مەرگی ژینا ئەمینی سەرانسەری ئێرانی گرتەوە، بەلانی کەم 130 کەس گیانیان لەدەستداوە. ئەمەش لە کاتێکدایە کە بەدەستهێنانی زانیارییەکان لەناو ئێرانەوە زۆر زەحمەتە بەهۆی نەبوونی ئەنتەرنێت و بلۆککردنی تۆڕە پەیوەندییەکانی وەکو وەتساپ و ئینستیگرام و ئەوانی تر. ڕێکخراوی لێخۆشبوونی جیهانی بنکە لە بەریتانیا پشتڕاستی کردەوە مەرگی 53 کەسی پشتڕاست کردۆتەوە و ئاژانسی فارسی نیمچە فەرمی ئێرانیش ژمارەی کوژراوەکانی بە نزیکەی 60 کەس ڕاگەیاند. تەلەفیزیۆنی دەوڵەتی دەڵێت بەرپرسی پۆلیسی دژە ئاژاوە لە مەریوان ڕۆژی یەکشەممە بەهۆی برینەکانی گیانی لەدەستداوە پاش ئەوەی بە وتەی خۆیان لە ئاژاوەکاندا تەقەی لێکراوە. ئەمەش دوانزەهەمین کەسە کە ڕابگەیەنرێت لەناو هێزە ئاسایشیەکاندا کوژرابێت لەو کاتەوەی خۆپیشاندانەکان لە 16 ی مانگی نۆوە دەستیان پێکردووە. ڕێکخراوی مافەکانی مرۆڤی ئێران لە زاری سەرچاوە خۆجێیەکانەوە دەڵێت، لە پێکدادانی ڕۆژی هەینی پارێزگای سیستان و بەلوچستانی سەر سنووری ئەفغانستان و پاکستاندا بەلایەنی کەم 41 کەس کوژراون. گرووپی مافخوازان ڕایگەیاندووە، ئەو ناڕەزایەتیانە بەهۆی ئەو تۆمەتانەوە سەریهەڵداوە کە بەرپرسێکی پۆلیسی ناوچەکە دەستدرێژی سێکسی کردووەتە سەر کچێکی گەنجی کەمینە سوننە بەلوچەکان. تارانیش دەڵێت، پێنج ئەندامی سوپای پاسداران لە نائارامییەکانی ڕۆژی هەینی زاهیداندا کوژراون. پشتی دوو هەفتیێن بێدەنگیێ duh دوشەنبێ ڕێبەرێ ئۆلیێ ئیرانێ ئایەتوڵا عەلی خامەنئی بەرسڤا مەزنترین ناڕازیبوونێن سەرانسەری ئیرانێ دا. خامەنئی خۆپیشاندان شەرمەزار کرن و ئەو وەکا خراپکاری بناڤ کرن و ئەمریکا و ئیسرائیل ژی bi pîlankirina wana xetabar kirin. Rêberê Olî yê Îranê got, ew xemgîn bû bi mirina Mahsa yan Jîna Emînî di girtîgeheka polîsên exlaqîn Îranê de lê wî bi tundî nerazîbûnên piştî mirina wê şermezar kirin û got ew pîlaneka biyanî ye ji bo têkdana ewlehiya Îranê. Xamenî got, xwepêşandanek yan Xwepîşandan in û polîs xwepîşandan polîsan dikin armanc û dîsan û ew mizgeftan dişewitînin. Wî ew şermezar kirin û got jî ku ew karê xwepîşandanan bi sotina hîcabên hîcabên xaniman şermezarî ye. Eve ne tole ye, eve jî pîlaneke biyanî ye li gor gotina Xamenî ku yekem têbîniya wî bû piştî derketina wan xwepîşandanan. ڕۆژی دووشەمە وتەبێژی کۆشکی سپی کارین جێن پیێر ڕایگەیاند کۆشکی سپی سەرکۆنەی سەرکوتکردنی خۆپیشاندانە ئاشتییەکانی ئێران دەکات لەلایەن هێزەکانی ئاسایشی ئەو وڵاتەوە. جێن پیێر بە ڕۆژنامەنووسانی وت ئێمە نیگەرانین سەبارەت بە هەوڵەکانی دەستگیرکردنی بەکۆمەڵ و توندوتیژی دژی خۆپیشاندانە ئاشتیانەکەی خوێندکارانی زانکۆ لەلایەن کاربەدەستانی ئاسایشەوە. وتەبێژەکەی کۆشکی سپی وتی، خوێندکارانی زانکۆ لە ئێران مافی خۆیانە توڕەن لە مەرگی ئەمینی و سەرکوتکارییەکان لەو جۆرە ڕەفتارانە ئەو جۆرە ڕەفتارانەن کە گەنجانی ئێران ناچار دەکەن وڵاتەکە جێبهێڵن و هەوڵی دۆزینەوەی شکۆ و دەرفەت بدەن لە شوێنێکی دیکە. جێن پێر هیچ ئاماژەیەکی نەدا لەسەر ئەوەی ئایا سەرکوتکارییەکانی ئێران دژی خۆپیشاندەران کاریگەری لەسەر هەوڵەکان دەبێت بۆ دووبارە زیندووکردنەوەی ڕێککەوتنە ناوکیەکەی ساڵی 2015 یان نا. سەرۆکی ئەمریکی جۆ بایدن گوت ڤێ هەفتیێ ئەمریکا دێ جزایان پێتر لە سەر وان تاوانباران دەینە کو زۆر و توندیێ لە دژی خۆپیشاندەرێن ئاشتیانە لە ئیرانێ بکاردئینن. سەرۆک بایدن گوت ژی ئەم دێ بەردەوام پشتەڤانیێ لە مافێن ئیرانیان ژ بۆ ناڕازیبوونێن ئاشتیانە بکن. وی گوت ژی ئەمریکا پشتگیریێ ددە ژنێن ئیرانێ و تەڤایا وەڵاتیێن وێ ژی کو وەکهەڤی یێ دخوازن یان ژی کو خەباتێ دکن ژ بۆ وەکهەڤیێ کو مافەکی جیهانیە. سەرۆک بایدن گوت ئەو ئەو غەمگینە لە هەمبەر راپۆرتێن تەپەسەرکردنا خۆپیشاندانێن ئاشتیانەیێن خوەندکاران و ژنان کو داخوازا مافێن وەکهەڤیێ و کەرامەتا مرۆڤان دکن. ئەمریکا ئالیکاریێ دگەهینە ئالیکاریا گەهاندنا ئەنتەرنێتێ و پلاتفۆرمێن میدیا جڤاکی ژ ئیرانیان ڕا بەردەست دکا کو حکومەتێ ئەو داخستنە. ئێران ئەمریکا بە دووڕوویی لەسەر مافەکانی مرۆڤ تۆمەتبار دەکات پاش ئەوەی سەرۆک جۆ بایدن گوتی سزای دیکە دەسەپێنێت بەسەر ئەو بەرپرسانەی ئێراندا کە بەرپرسن لە توندوتیژیەکان دژی خۆپیشاندانەکانی کە بەهۆی ناڕەزایەتیەکان لە مەرگی ژینا ئەمینی هاتوونەتە ئاراوە. لەو کاتەوەی ئەو کچە کوردە تەمەن 22 ساڵانە پاش دەستگیرکردنی لەلایەن گەشتی ئیرشادەوە گیانی لەدەستداوە، شەپۆلێکی خۆپیشاندان سەرانسەری ئێرانی هەژاندووە. توندوتیژیەکانی شەقام بوونەتە هۆی کوژرانی دەیان کەس کە زۆربەیان خۆپیشاندەرن، بەڵام بەپێی تەلەفیزیۆنی دەوڵەتیی ئێران، ئەندامانی هێزەکانی ئاسایشیش لەنێو کوژراوەکاندان. هاوکات سەدان کەسیش دەستگیرکراون. گوتەبێژی وەزارەتی دەرەوەی ئێران ناسر کەنعانی لە تێبینییەکی ئینستگرامدا نووسیوێتی، باشتر بوو بۆ بەڕێز بایدن هەندێک زیاتر بیر لە تۆماری مافەکانی مرۆڤی وڵاتی خۆی بکاتەوە بەر لەوەی ئاماژە بە مرۆڤایەتی بکات هەرچەندە دووڕوویی ئەو جۆرە بیرکردنەوانەی ناوێت. کەنعانی وەڵامی بەیاننامەیەکی دایەوە کە ئێوارەی ڕۆژی دووشەمە کۆشکی سپی بڵاویکردەوە کە تیایدا بایدن ڕاگەیاندبوو لە کۆتایی ئەم هەفتەیەدا سزای زیاتری دیارینەکراو بەسەر ئێراندا دەسەپێنێت لە ئەمەش ئەمەش جگە لە سزاکانی کە بەهۆی چالاکییە ناوکییەکانی بەسەریدا سەپێندراوە. بایدن گوتی ئەمریکا پشتیوانی لە ژنانی ئێران و هەموو هاووڵاتیانی ئێران دەکات کە بە کە بە ئازایەتییان بوون بە هاندەری جیهان. ڤیدیۆیێن خۆپێشاندان و نەڕازیبوونان لە چەند باژاڕێن ناڤ ئیرانێ گهانە کورد کۆنەکشن و ئەمێ نها وانە ب وە ڕە هەڤپار بکن. امروز دوشنبه 12 مهر ماه دانشکده مهندسی مکانیک خواجه نصیر. بچه های دانشگاه فردوسی وکیل آباد و وسیم حلالتون. اینجا سقز 12 مهر 1401. ئەوانەش چەند دیمەنێکی خۆپیشاندانەکانی ناو ئێران بوون، ئێستاش دەچینە لای فەرهاد فەلاحی بۆ زانیاری زیاتر لەسەر ئەو خۆپیشاندانانە و کاردانەوەکان لەسەر خۆپیشاندانەکان. فەرهاد ئەم کاتەت باش، زانیاری نوێ چی هەیە لە ناو ئێرانەوە؟ هێرۆ ئەم کاتەتان باش هەر وا کە ئاگاداری هێرۆ دوێنێ دوابەدوای وتارەکەی عەلی خامنەیی ڕێبەری باڵای کۆماری ئیسلامی ئێران لە ڕێوڕەسمی دەرچووانی زانکۆی لەشکری ئەو وڵاتە کاردانەوەکان هەر دێ و لە زیادبووندایە هەروا کە ئاماژەتان پێکرد لە بەشی هەواڵەکانە لێرە لە واشنتن کاردانەوە هەبووە لەلایەن سەرۆک بایدن هەروەها وتەبێژی کۆشکی سپی ئەتوانم ئاماژە بە لایەنەکانی تریش بکەم لێرە لە واشنتن دوێنێ شەو بە کاتی واشنتن دەبرا لپستاد نوێنەری تایبەتی ئەمریکا بۆ چاودێری و بەرەنگاربوونەوەی هێرش یا توندوتیژی بەرامبەر جووەکان لە تویتێکدا ئاماژەی بەوە کرد کە بۆ جیهان و بۆ خەڵکی ئێران ڕوون و ئاشکرایە کە سیاسەتی دژ بە ژنی کۆماری ئیسلامی ئێران هۆی ڕاستەقینەی ئەو خۆپێشاندانانەن کە ئێستا لە ئێراندا بەڕێوەن، ئەویش بە ئاماژەدان بەوەی کە دوێنێ ڕێبەری باڵای کۆماری ئیسلامیی ئێران عەلی خامنەیی ئاماژەی بەوە کردبوو کە ئەمە ئەم خۆپێشاندانانە پیلان و پیلانگێڕی ئەمریکا و ئیسرائیلن لەو وڵاتەدا. لەلایەکی تریشەوە برد شەرمن ئەندامی پارتی دیموکرات لە ئەنجومەنی نوێنەرانی ئەمریکا هەر دوێنێ شەو لە تویتێکدا ئاماژەی بەوە کرد وێڕای سەرکۆنەکردنی و ئیدانەکردنی قسەکانی ڕێبەری باڵای کۆماری ئیسلامی ئێران ئاماژەی بەوە کرد کە ئایەتوڵڵا خامنەیی بە هەڵە و هەوڵی دا ئەمریکا و ئیسرائیل تۆمەتبار بکات لەمەڕ ئەو خۆپێشاندانانەی کە ئێستا لە ئێران و لە سەرانسەری جیهان بەڕێوەن و ئەتوانم ئاماژە بەوە بکەم هێرۆش کە کاردانەوەکان تا دێن زیاتر ئەبن. دوێنێ ئەوەی کە زۆر سەرنجڕاکێش بوو ئەو کاردانەوانە بوون کە وتارەکەی عەلی خامنەیی دوای ئەوەی کە لە تویتەکەی تویتری فەرمی خۆیشی تویتەکانی بڵاو بووەوە تویت کرا لەسەر وتارەکەی کە دیسان ئەمریکا و ئیسرائیلی تۆمەتبار کرد و هەروەها هێرشی کردە سەر خۆپێشاندەران و پاڵپشتی خۆی دووبارە دووبارە کردەوە بۆ هێزە ئەمنییەکان لە تویتر هێرشی بەربڵاو کرایە سەر تویتەکەی خامنەیی بەشێک لەو تویتانە ئاماژەیان بەوە ئەکرد کە لە کوێ ئەو ئینترنتە بە کار ئەهێنیت کە ئێستا خەڵک لە ناوخۆی ئێرانەوە دەستیان بە ئینترنت ڕاناگا و ئینترنتیان بۆ سنووردارە کردەوە وەکو گاڵتەیەک بۆ ئەوەی کە ئەو ڕێگە نادا خەڵکەکەی دەستیان بە ئینترنت ڕابگات بەڵام خۆی لە ڕێگەی ئەو تویترەی کە لە ئێران فیلترە تویت بۆ جیهانیان بڵاوەکاتەوە هەروە ئەتوانم ئاماژە بەوە بکەم لە دوای ئەوەی کە وتارەکەی پێشکەش کرد عەلی خامنەیی دروشمەکان لە ئێران گۆڕان دروشمەکان ڕاستەوڕاست ئاراستەی خۆی کرانەوە دیسانەوە و ئاماژەیان بەوە کرد کە دوژمن لە دەرەوە نییە لە کاتێکا دوژمنی ئێمە لە نێو ئێرانە مەبەستیان ڕاستەوخۆ ڕێبەری باڵای کۆماری ئیسلامی ئێران عەلی خامنەیی بوو. هێرۆ ئەوەی کە زۆر زۆر سەرنجڕاکێش بووە و لە دوێنێ و لە پێرێوە دەستی پێکردووە لە تۆڕە کۆمەڵایەتییەکانا دەنگدانەوەی زۆری هەبووە بەشداربوونی خوێندکارانی ئامادەییەکانە لە ئێران لە خۆپێشاندانەکانە بە تایبەتی کچەکان کە سەرپۆشەکانیان لادەن و دروشم ئەڵێنەوە ژن ژیان ئازادی یەکێک لە دروشمەکانیان بووە مەرگ بەر دیکتاتۆر دروشمی سەرەکیان بووە ئەمەیش زۆر سەرنجڕاکێش بووە ئەو منداڵانەی کە هێشتا نەگەیشتوون بە تەمەنی یاسایی بەڵام بەو بارودۆخەی کە ئێستا تیادا دەژین پۆلەکانی مەکتەبەکانیان چۆڵ کردووە لەسەر شەقامەکان لە خۆپێشانداندان. هێرۆ. بەڵێ فەرهاد، دەزانین هەندێک لە دروشمەکانیش گوێمان لێ بێت، ئاماژەت بەوە کرد کە ئاراستەی خامەنەی ئەکرێ، لە زۆربەی دروشمەکاندا با بڵێین داوای مەرگ بۆ خامەنەی دەکرێت، دەڵێن مەرگ بۆ خامەنەی ئەمەش لە ناو ئێراندا و هەروەها فەرهاد دەزانین کە ئەنتەرنێت پچڕاوە یانی خەڵکی زۆر بە زەحمەت دەتوانن دەستیان بە جیهانی دەرەوە ڕابگا و زانیارەکان بنێرن بەڵام سەرباری ئەمەش یانی ئاماژەیەک هەیە تەواو کە ڕێژەی کوژراوەکان چەنێکە لەو خۆپیشاندانانەدا؟ هێرۆ هەتا ئێستا هیچ ئامارێکی فەرمی بە تەواوەتی لەبەردەستدا نییە، هەروا کە ئاماژەتان پێکرد لە هەواڵەکانا بەگوێرەی ڕێکخراوەکانی مافەکانی مرۆڤ هەتا ئێستا 130 کەس لەو خۆپێشاندانانە کوژراون، بە هەزاران کەس دەستبەسەر و بێسەروشوێن کراون. بە گوێرەی میدیا فەرمەکانی کۆماری ئیسلامی ئێران هەتا ئێستا 41 کەس کوژراون، بەڵام ئەمە لە کەس شاراوە نییە کە تەنیا لە پارێزگای سیستان و بەلوچستان لە ڕۆژی هەینی ڕابردووە. تەنیا لە یەک ڕۆژا 47 کەس بە تەقەی ڕاستەوخۆی هێزە ئەمنییەکانی کۆماری ئیسلامی ئێران کوژران. هێرۆ، لە هەرێمە کوردییەکان ئەتوانم ئاماژە بەوە بکەم کە هەتا ئێستا بە گوێرەی ئەو ئامارانەی کە لە بەردەستمان 18 کەس بە تەقەی ڕاستەوخۆی هێزە ئەمنییەکانی کۆماری ئیسلامی ئێران کوژراون. هێرۆ ئەمەوێ ئاماژە بەم خاڵەیش بکەم زۆر زۆر گرنگە ئەوەی کە ڕاپۆرت هەن لە ناوخۆی وڵاتەوە بە دەستمان دەگات ئەو کوژراوانە تەرمەکانیان ڕادەستی بنەماڵەکانیان ناکرێتەوە. بە شاراوەیی بە شەو ئەو تەرمانە دەنێژرێن، تەنانەت بنەماڵەکانیشیان ئاگاداری نین، ڕێگە نادرێت بە بنەماڵەکان کە سەردانی پزیشکی وەکۆڵێ داد بکەن بۆ ئەوەی کە بتوانن هۆکاری مردنی مناڵەکانیان و کەسوکارەکانیان بزانن کە بۆ چەند ڕۆژ بێسەروشوێن کران و دوای ئەوە لەناکاو تەلەفونێک یا هەواڵێکیان بۆ دێت کە مناڵەکەتان تەرمەکەی لە فڵانە شوێن نێژراوە هێرۆ ئەمانە بە داکیومنت کراون و ڕۆژانە ڕاپۆرت هەیە لەسەر ئەم بابەتانە هێرۆ. سپاس فەرهاد. سپاس بۆ ئێوەش. تێبینیێن ڕێبەرێ ئۆلیێ ئیرانێ ئایەتوڵا عەلی خامنئی li ser xwepêşandanan dema gotî ku ew xerabkarî ne û wî Îsraîl û Amerîka xetabar kirin ku bi pîlandanana wan Wan xwepîşandanan berdewam berdewam dibe helbet digel hevdemê berdewamiya wan e dûkevine di heftiya sêyem de. Tevî ku hewlên hikûmetê jî ji bo rawestandina wan xwepîşandanan lê pisyar ew e aya bersiva hêzên ewlekariya Îranê ji bo rawestandina nerazîbûnan dê tundtir be piştî wan têbîniyên Rêberê Orî yê Îranê Ayetullah Elî Xameneî ji bo bersiva çend pirsyaran Kurd Connection mêvandariya Dakter Sîvan Seîd profesorê alîkar li Zankoya Shanxi li Çînê dike. Doktor Sîvan taybetmendê pirsên Rojhilata Navîn e niha ew li bajarê Exetre ya Exetrayê Brîtanya bi me re ye. Doktor Sîvan gelek spas ji bo beşdariya te piştî demek dirêj di Kurd Connection de. Pirsyara yekê ew e gelo çi tê çaverêkirin ku Bersiva hêzên ewlekariyê li dijî xwepêşandanan li Îranê tundtir lê were piştî têbîniyên Xamenî? Belê, silav û rêz, spas ji bo bînerên hêja û ji bo xebatkarên Dengê Amerîka و serî rêz û nevajiz ji bo wan şehîdên ku çend rojê borî li Êran û bi taybet li Kurdistan و şehîd Jîna Emînî ditawînim. Ez dixwazim bêjim ku ew tundûtîjî ne zû e و ne direng e jî, her zeman wekî xwe her zeman hatiye lê niha bi wasiteyî înternet û wan tiştên ku em karibûn bibînin zêdetir wan tundûtîjiya dewlet dibînin. Lê bi taybet ku gava Xamneî serokê welat ya bêjim rêberê rohiya welat li ser wê mijarê dête deng û dipeyve yanî îdî ew xencer geştiye estî yanî îdî dewlet Çarê wî nemaye lazim e ew asta tundûtîjiyê xwe bibe jor. Ev e yek. Ji ber ku ew tebîet û sirûştî vê xwepîşandan û vê protestên ku niha li Êran em dibînin cuda ye ji wên çend salên borî. Eme niha ne yekem car e lê vê carê ew sinûrên navçe û îrq û etnîk û wan tişta hemû pê perandiye. Niha em ê dikarin bibînin ke seraserî Êran و hemû çînên cuda cudayê ne tenê xwendekar, ne tenê jin, ne tenê xelkên middle class hemû xelk têkel bûye, dewletê îslamî nikarê concentrate, fokusê xwe bixe ser cihekî û li wir ew xwepîşandan û şoriş ez karim bêjim bixapîne. Ewe tiştekî pir giring û cuda ye ku em niha dibînin. Ji ber vê yekê Xamneî êdî çarê wî nema, destê wî nema do Gava ku rûmer hebû ku ew miribe jî, ku ew nexweş be jî nizanim çî lê hat ser ekran û bi xwe got ku ewe destê Îsraîl û Amerîka ye û lazim e bê qutkirin. Rastî ewe yanî êdî ewe dawiyê dawiyê qeweta Komarê Îslamî ye û ve Doktor Sîvan bibûre diyar e dengê min nagihate te, ez hêvîdar im dengê min bigihate te. Yanî ne bi tenê me ji te bihîstiye îro ku cudahiya van xwepêşandinan digel yên berî niha heye lê hîviya guhertinî heye ji vana yan ne? Rastiyekî pir mezin û cuda heye vê carê ji bo guhartin. Belê guhartin zêde nêzîk e lê yek tişt pir giring e ku a niha ew şoriş hem bi wê xwe yê tebîetê xwe ku niha hemû li ser yek alî ku jî azadî ye û azadî jî bi destê jin e û jiyan e ew slogan bûye slogana herê mezin ku niha têper dibe ji bo merg bel diktator jî yanî bila bimire diktator. Ew slogan û ew xeyal ku xelk hemû tînûyî azadî ye. ئەگەر وەها وسا تێک نەچێ نەبێ تشتێکی ئیتنیکی و عیرقی و ئۆلی و مەزهەبی و هێڤیدارم نەبە ئەو ئیدی دەولەتە ئیسلامی نکارێ ئیدی ئەوانە بسەکنینێ ئەز باوەڕم چەند هەفتەیەکی دا ئەم گۆارتنێکی پڕ جدی و جەوهەری دبینن ژبەر کو ڤێ جارێ توارم ئۆسێ بێژم دەستی کۆماری ئیسلامی دلەرزە نکارێ وەکێ جاران سەرکوبێ خۆ بکا ئەم دکارن نابێژن کو ئینتەرنێت قوت بویە یان تشتێک لێ ئەو قاس بەربڵاوە نکارێ بە تەمامی سەرکوت بکا ئەمێ ئەز باوەڕم زێدی ک گۆڕانکاریە جدی و جەوهەری چێ دبا. هەلبەت من ji meşgeleka bihîstiya ku vê carê cuda ye ji ber ku ku ber ku desthilatdan rayedarên Îranê ditirsin ji xelkê li şûna ku berê xelk ji wan ditirsiyan. Doktor Sîvan min dixwest ez behsê mehse Amerîka û alîkariyên Amerîka bikim ji bo Îranê em dizanin ew înternetê berdest dike û Biden jî soz dane ku ew li heftiya bê wê cizayên pêtir li ser rayedarên çend saziyên Îranê dayne bi taybet jî polîsên exlaqî. Yanî Amerîka pitir dikare çi bike? Rastî ne tenê Amerîka belkû hemû hêzên gel jî ne tenê dewlet niha li piştî vê şorşê ne. Niha tu dibînî tweetî Mehsa Emînî ya Jîna Emînî çûye 200 milyon hashtag mesela tweet û Facebook û yanî ewe vê carê cudaye Amerîka jî naçar dibe. Dewletê Amerîka jî naçar dibe ku destê xwe bide ew revolution. ئیدی ئەگەر نها ئیڕۆ بە ئینتەرنێت دکارێ بکە کارێ ئینتەرنێتێکی مەسەلەن temporary چێ بکا ji بۆ وانە یان ژی دەستەکێ دن بدا لێ مخابن شتێکی پڕ گرنگ و ئەم لازمە دیسا بێن زمان ئەوە و ئامادەگیێ ئۆپۆزیسیۆنên ئێرانی لە دەرڤێ وڵات سەدان ساڵ ji ڕاستینەیە دەولە خەلکێن تینووی ئازادی لە هوندورێ وڵات 100 ساڵ ji پرە پاشە یعنی هەم پارتیان دکتۆر پارتیان هەم دکتۆر دقیقەیەک دقیقەیەک ژم دەمم مایە من دخواست ji te bipirsim ku ladana wan rêgiriyên Komara Îslamî dadinê li pêş azadiyên takekesî li Îranê bi taybetî jî hicabê jinan bi wataya destpêkirina yanî nemana wê bi wataya destpêkirina nemana hukmê melaya û emameya wek tê gotin li Îranê? Ez bawerim ji ber ku ew aydolojiyekî îslamî ye ku meseleyê hicab ji bo wana meseleyekî ferz e heram û helal e ئەگەر دەولەتê ئێران ji wê prensîpê îslamiye xwe eger bine bi navê îslamî paşgez bibe و dîsa hicab nebe tiştekî qesrî wekî niha heye nebe bi zor yanî rastî ewe yek gurzî mezin e ji prensîp û wicûdê dewletê îslamî ewe dibe çekuşa ewil و yanî li wîrê nasekine ez bawerim ewe tiştekî pir cewherî ye eger dewlet îro bişkê ji wê ku dewlet bi darê zorê hicab niha ferz kiriye ji bo 43 sal êdî nemîne ئەوە نابێ ئیدی ئەوە دەسەکنێ و تەمام دەبێ بەلکی ئەوە دەبێت سەرەتایەکی باشتر ji bo ketina ew dewlet û ew prensîpên ku dewlet azadî ji xelkî heram kiriye. Belê. Doktor Sîvan Seîd mamostayê alîker yan profesorê alîkar li Zankoya Şanşî li Çînê niha li Brîtanya rasta xwe bi me re bû. Gelkê spas. Roj baş. Li wîlayeta Virginia jî nêzîk Washington behiya pêşmergeyekî Hizbê Demokratî Kurdistanî Îran ku di êrîşa Îranê de li ser bingehên partiyê di Herêma Kurdistana Iraqê de giyanê xwe ji dest dabû hat kirin. Yehya Berzincî li wir bû û ev raport gihandiye. وێنەی ئەو کوژراوانەی حزبە کوردیەکان کە بەهۆی بۆردومانی ئێرانەوە بوونە قوربانی لە هەموو جێیەکن. لە واشنتن کوردی هەموو پارچەکان لە پرسەدا بوون و خۆیان دەڵێن نەک تەنها بۆ ئەوان بۆ هەر قوربانیەک لە شەقامەکانی ئێران دەکەوێتەوە کە لەلایەن دەسەڵاتێکەوە وشە بە گوللە وەڵامەداتەوە. وێڕای ئەوەش هێشتا ناڕەزایەتیەکانی گەلانی ئێران بەردەوامە. لە نێو قوربانیەکانی بۆردومانی بنکەوبارەگاکانی حزبە کوردیەکانی ئێران لە هەرێمی کوردستان، کوردی ئەمریکیش لە نێو قوربانیەکاندا بوون. عومەر مەحموودزادە کە ناسراوە بە چیچۆ، برای ئەو پێشمەرگەیە پێی وایە ئێستا خوێنە ڕژاوەکانی گەلانی ئێران تێکەڵ بە یەکترییە. ئەو جارەی ئینشاڵا پیروزی و ئازادی پێوە ئینشاڵا ئەو دەفعەی سەرنەگوون دەبێ و ڕژیمە و بە بە ئومێدی خودای ڕۆژێکی دەگەڕێینەوە سەر ئەو گۆڕی ئەو شەهیدانەمان دەستە کوڵێکیان بۆ دانێین و بڵێین بڵێین. ئاواتەکە بە ئاواتەکانتان گەیشتن، بە ئامانجەکانتان گەیشتن، ئاوە دەتوانین خوێنی پاکی ئەو شەهیدانەمە قەدر بگرین. لە نێو ئەم پرسە گێڕان و کۆڕیادی ئەم پۆلە خەباتکارانە، کیژێکی لاو کە باوکی لە دەست داوە، هێشتا لەوە ناگات باوکێک ئەمریکا جێ دێڵێ و ڕوو لە نیشتیمانێکی داگیرکراو ئەکات. هەست بە ناخۆشییەکی زۆر دەکەم، زۆریش خەمبارم. هەستی جۆراوجۆرم هەبوو کە بیستم باوکم چی بەسەر هاتووە. بەهۆی ڕژیمی ئێرانەوە کوژراوە. بەو هیوایەم کە دەرەنجامێکی باشی هەبێ. ئەزانم باوکم لە پێناو ئەوەدا گیانی بەخت کردووە. لەم پرسەیەدا هەر کورد بەشدار نین و ماتەمگێڕ نین، وەک خۆپیشاندانەکان لێرەش کۆسپ و ماتەمینییەکان هی هەمووانە. گرنگی خۆپێشاندانەکانی ئەو کەڕەتە دەوەیدایە کە لە یەک مەنتەقە یا لە یەک ناوچە قەتیس نەمایەوە، هەر دوابەدوای گیانلەستانی ژینا هەروەک دیمان کوردستان یەک پارچە دەستیان دایە ناو دەستی یەک و بەرعەلەی بە دژی ڕژیمی دیکتاتۆری کوماری ئیسلامی هاتنە شەقام. شارەکانی تری ئێران وەکوو بەلوچستان، وەکوو تاران، ئەهواز و هەموو میللەتەکان جوابی داوای وەڵامی حزبەکانی کوردستان و گەلی کوردیان دایەوە. ئەو کاتێک کوتیان بە یەکەوە دەست لە ناو دەستی یەک دژی ڕژیمی گەلی هاتنە مەیدان و خۆپێشاندان دەست پێکرد. مسەلەمەن ئەو کەڕەتەی ئێمە دڵنیاین کە نەتیجەی باشتری دەبێ. لە ئێران خەڵکێکی سیڤیل چەکی دەستی ئەو دروشم و هوتافانەیە دەیڵێنەوە، لە بەرامبەردا دەسەڵاتێکی سەرکوتکەر وشە بە فیشەکی زیندوو وەڵامەداتەوە. یەحیا بەرزنجی، دەنگی ئەمریکا، واشنتن. چاوی واشنتن بەرنمەیەکی هەفتانەیە لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە و پێشکەش دەکرێ من بەڵێن ساڵح هەموو ڕۆژانێکی هەینی لەگەڵ پسپۆڕاندا تاوتوێی گەرم و گوڕترین بابەتی ڕۆژ دەکەین لە پەیوەندی بە سیاسەتی دەرەوەیی ئەمریکاوە. لەگەڵمان بن. مستەفا کازمی سەرۆکوەزیرانی عێراق و مەسعود بارزانی سەرۆکی پارتی دیموکراتی کوردستان لە شاری هەولێر کۆبوونەوە و داوای گفتوگۆیەکی نیشتیمانیان کرد بۆ چارەسەرکردنی بنبەستی سیاسی ئێستای ئەو وڵاتە. بەپێی هەوڵەکان کازمی و بارزانی تاوتوێی بارودۆخی سیاسیان بە گشتی لە وڵاتەکەدا کردووە و تیشکیان خستۆتە سەر گرنگی دیالۆگێکی نیشتیمانی نێوان هێزە سیاسیەکاندا. هەردوو سەرکردە باسیان لە هەماهەنگیەکانی نێوان حکومەتی ناوەندی و حکومەتی ناوەندی بەغدا و حکومەتی هەرێمی کوردستان کردووە بە تایبەتی لە هەوڵەکانیان بۆ بەرەنگاربوونەوەی تیرۆرزم. کۆبوونەوەکەی کازمی و بارزانی لە کاتێکدایە کە لە چەند ساڵی ڕابردوودا کۆماری ئیسلامی ئێران و کۆماری تورکیا بە بەردەوامی بە بیانووی هێرشکردنە سەر بنکەی لایەنە نەیارەکانیان سنووری ئاسمانی و زەمینی هەرێمی کوردستانی عێراقیان پێشێل کردووە. لە نوێترین ڕووداویشدا کۆماری ئیسلامی ئێران بنکە و بارەگاکانی لایەنە سیاسیە کوردەکانی ئێرانی لە هەرێمی کوردستان بۆردومان کرد کە دەیان کەسیشی تیادا کوژران. لەوەتای ئەم قەیرانە قووڵ و ئاڵۆزە سیاسیانەی عێراق لە دوای هەڵبژاردنەکانی مانگی دەی ساڵی ڕابردووەوە دەستی پێکردووە، بەردەوام لە هەموو بۆنەیەکدا سیاسەتمەدارانی ئەو وڵاتە داوای کۆبوونەوە و دیالۆگی نیشتیمانی و تەبایی و وەلاوەنانی کێشەکان دەکەن لە پێناو وەک دەڵێن بەرژەوەندی گشتیی عێراقدا. بەڵام ئەوەی جێی سەرنجە ئەم هەوڵانە هەر تەنها لە خانەی داواکاریدا ماونەتەوە و هیچ هەنگاوێکی کۆنکرێتی بەدوادا نەهاتووە. کاوە محەمەد، ئەندامی پێشووی پەرلەمانی عێراق ڕاستەوخۆ لە ڕێی سکایپەوە لەگەڵ کوردکۆنێکشنە. کاک کاوە سوپاس بۆ ئامادەبوونت. وە لە پێنجەمین ساڵیادی کۆچی دوایی مام جەلالیشدا کە ڕۆژی دووشەمە بوو زۆرێک لە سیاسەتمەدارانی عێراقی جەختیان لەو دروشم و دەستەواژانە کردەوە وەک دەیانگوت عێراق پێویستی پێویستێتی تا کێشەکان چارەسەر بکرێن ئەم داواکاریانە تیشکی نوێ شتێکی نوێ نین بەڵام ئەوەی جێی سەرنجە هیچ لایەنێک لە بەردانواندن ناکات بۆ چارەسەرکردنی قەیرانەکان بۆچی؟ زۆر سوپاس هێرۆ خان، سڵاو بۆ ئێوە و بۆ گوێگران و بینەرانی دەنگی ئەمریکا. لە ڕاستیدا هەموو لایەنە سیاسیەکان باس لەوە دەکەن کە دەیانەوێت کێشەکانی عێراق چارەسەر بکرێ. و باس لە بەرژەوەندی گشتی دەکەن، بەڵام بەداخەوە ئەوەی لە ئارادایە هیچ هێزێکی سیاسی بەرژەوەندی گشتی لەبەرچاو نەگرتووە و ناگرێت، تەنها بەرژەوەندی حزبی، بەرژەوەندی تائیفە، بەرژەوەندی ئەو گروپ و پێکهاتەیەی کە خۆی ئینتیمای بۆ دەکات، ئەمانە زاڵترن لەوەی کە بەرژەوەندی گشتی و نیشتیمانی بوونی هەبێ، هەر لەبەرئەوەشە تا ئێستا دۆخەکە وەکو خۆی ماوەتەوە، نەک هەر وەکو خۆی دەتوانین بڵێین گرژتر بووە و گەیشتۆتە بنبەست لەوەی کە بتوانرێ ڕێککەوتن بکرێ لە نێوان لایەنە سیاسیەکان بۆ ئەوەی کە پەرلەمان بە کارەکانی خۆی هەڵسێ و بە پێی دەستوور سەرۆک کۆمار هەڵبژێردرێ و حکومەتی تازە پێک بهێندرێ کە وا نزیک دەبینەوە لە ساڵێک کە هەڵبژاردنی پێشوەخت لە دەی دەی ساڵی ڕابردوودا ئەنجام درا. ئەو کۆبوونەوەی کە دوێنێ بە بۆنەی ساڵیادی کۆچی دوایی مام جەلال لە هەولێر ڕێکخرابوو، لە ڕاستیدا ئەمە بێگومان کۆبوونەوە و لەیەکتر نزیکبوونەوەی لایەنەکان گرنگە، بەڵام ئەمانە زیاتر لە چوارچێوەی نمایشدا دەردەکەون نەک لەوەی کە بتوانرێت چارەسەرێکی بنەڕەتی بدۆزرێتەوە بۆ لەبەر یەکێک لە با بڵێن لایەنە سەرەکیەکانی کێشەکانی عێراق ئەوەی کە ئێستا بۆتە هۆی ئەوەی کە حکومەتی تازە پێک نەهێنرێ لایەنی سەدریە نە شیعەکان با با بڵێن هەردوو بەرەی شیعە هەم چوارچێوەی هەماهەنگی هەم سەدرەکان تا ئێستا لە نێوان خۆیاندا نەگەیشتونەتە ڕێککەوتن و تا ئێستا سەدر بە تەواوی دەرگاکانی گفتوگۆی داخستووە و پارتی هەرە بەهێزی پێی وایە شەقامە و خۆتان ئاگادارن کە پێشتر چۆن شەقامی وروژاند و ڕێگەی لەوە گرت کە چوارچێوەی هەماهەنگی حکومەتی تازە بە سەرۆکایەتی با بڵێن کاندیدی خۆیان کە محەمەد شیاع سودانیە پێک بهێنن. لەبەرئەوە ئێستا هەندێ ژێربەژێر هەندێ هەوڵ هەیە بۆ ئەوەی کە چوارچێوەی هەماهەنگی یان سێ لایەنەکەی سوننە و شیعە و کورد وەفد بنێرن بۆ حەنانە بۆ ئەوەی لەگەڵ بەڵام سەدر تا ئێستا وەڵامی نەداونەتەوە بۆ ئەوەی پێشوازیان لێ بکا. بەڵێ. کاک کاوە مستەفا کازمی سەرۆکوەزیری کاربەڕێکەری عێراق ئاگاهی دەدات بە لایەنە سیاسیەکانی وڵاتەکە ئەگەر بێت و دیالۆگی نیشتیمانی ڕەت بکەنەوە ئەوا ئەو تەنها ئەو تەنها ڕێگەی بۆ دەرچوون لە قەیرانەکان دادەخرێت و ئایا لەمەدا کازمی مەبەستی لایەنی سەدرێکانە کە تا ئێستا بەشداریان لە هیچ کۆبوونەوەیەکدا نەکردووە؟ بەشێکی ئەو پەیامەی کازمی بێگومان بۆ لایەنی سەدرێکانە و خۆتان دەزانن بە لەسەر داواکاری و بە سەرپەرشتی مستەفا کازمی دوو کۆبوونەوەش لە بەغدا کرا لە نێوان لایەنە سیاسیەکان بەڵام هیچ ئەنجامێکی ئەوتۆی نەبووە و تەنها گفتوگۆیەکی با بڵێین کراوە کراوە لەسەر ئەوەی کە چۆن بتوانرێت ڕێگە چارەیەک بدۆزرێتەوە، پڕۆژەیەک حازر بکرێت بۆ ئەوەی بدرێتە سەدرەکان، سەدرەکان بزانن لەسەر چ داواکاریەکانیان چییە و چۆن بتوانن لەگەڵیان بگەنە ئەنجامێک، بەڵام تا ئێستا وەکو باسم کرد سەدرەکان دەرگایان داخستووە و من بۆ خۆم خوێندنەوەی خۆم پێم وایە ئەوەی کە ئێستا هەیە ئەوەیە کە هەردوولا سەدر داوای هەڵبژاردنێکی تری پێشوەخت دەکات و هەماهەنگی سوارچێوەی هەماهەنگیش تەبعەن لاریان نییە لەگەڵ ئەوەن ئەو ئەو هەڵبژاردنە بکرێت بەڵام لەسەر زەمینەسازی هەڵبژاردنەکە ناکۆکی و جیاوازیان هەیە. بەڵێ باشە کاک کاوە دەنگ و باسیش بڵاو بۆتەوە کە هەوڵێکی ڕژد و چڕیش دەدرێت تا ئەندامە دەست لەکار کێشاوەکانی ڕەوتی سەدر بگەڕێننەوە بۆ پەرلەمان جا پرسیارەکە لێرەدا ئەوەیە هەوڵێکی لەو جۆرە دەبێتە چارەسەر یان قوڵبوونەوەی زیاتری قەیرانەکان هەم لە ڕووی سیاسی و هەم لە ڕووی یاساییشەوە؟ بەڵێ ئاگادارم کە هەوڵێکی وا هەیە، دەیانەوێت دەریچەیەکی یاسایی و دەستووری بۆ بدۆزرێتەوە کە دادگای فیدرالی قسەیەکی تێدا بکا و پەرلەمان دەست لە کارکێشاوەکانی سەدر بگەڕێنەوە. بەڵام من بۆ خۆم پێم وایە سەدر و سەدرەکان ئەمە ناکەن و جارێکی تر ناگەڕێنەوە پەرلەمان. تەنها پێداگری لەسەر داواکاریەکانی خۆیان دەکەن کە دەیانەوێت هەڵبژاردنێکی تر بکرێت، بەڵام ئەو هەڵبژاردنەی کە دەکرێت دەیانەوێت ژمارەی کورسیەکانیان زیاد بکەن ئەویش بەو شێوەیە کە هەم ئەو یاسایەی کە ئێستا هەیە بەو یاسایە هەموار نەکرێتەوە کە چوارچێوەی هەماهەنگی ئەویان دەوێت حکومەتەکەی کازمی بمێنێتەوە و ئەم ستافەی ئێستای کۆمیسیۆنی باڵای هەڵبژاردن هەمان ستاف بێت. پێیان وایە بەو شێوەیە دەتوانن ژمارەی کورسەکانیان زیاتر بکەن و دواتر بتوانن لەگەڵ هەندێک لەوانەی کە هاوپەیمانتیان لەگەڵ دەکەن بە. بتوانن ئەو حکومەتە پێک بهێنن کە داوای دەکەن و بانگەشەی بۆ دەکەن ناویان لێناوە حکومەتی زۆرینەی نیشتیمانی. بەڵێ کاوە محمود محەمەد ببورە ئەندامی پەرلەمانی پێشووی عێراق و هەروەها چاودێری سیاسی سوپاس کە لەگەڵماندا بووی. پێشهاتên Herêma Kurdistana Iraqê ketine jêr karîgeriya rûdanên niha yên ku di navxweya Îranê de dibin di çendîn aliyan de. Ew karîgerî bi çi awayî ne? Hûrkarî li cem peyamêrê Dengê Amerîka li Germiyan Dilşad Enwer in. Dilşad em katet baş li ser bûnî hizb û hêzekanî Kurdî Êran li nav Herêmî Kurdistanê Iraq de diyar e. Tehran پەیامێکی داوە، وردەکاری لای تۆیە ئەتوانی چیمان پێ بڵێی؟ دەخیل بێگومان بە پێی و زانیاریانەی کە ئێمە لە بەرپرسانی هەرێمی کوردستانەوە دەستمان کەوتووە کە چەند ڕۆژێک لەمەوبەر تەهران لە ڕێگەی عێراقەوە کە وەفدێکی سەربازی عێراقی هاتوونەتە هەرێمی کوردستان و پەیامی ئێرانیەکانیان گەیاندووە بەوەی کە ئەگەر هێزە کوردیەکانی ئێران لە ناوچە سنوورییەکان بمێننەوە و چالاکی ئەنجام بدەن، ئێران هەڕەشەی ئەنجامدانی هێرشی زەمینی بۆ سەر ناوچە سنوورییەکانی هەرێمی کوردستان کردووە و بەپێی ئەو زانیاریانەی کە ئێمە دەستمان کەوتووە حکوومەتی هەرێم و بەرپرسانی پارتی و یەکێتیش بەجیا حزبە کوردیەکانی ئێرانیان ئاگادار کردووەتەوە کە ئەگەر ناوچە سنوورییەکان جێنەهێڵن ئەوا هەرێمی کوردستان تووشی گرفت دەبێ و وەڵامی هێزە کوردییەکان بۆ هەرێمی کوردستان ئەوە بووە کە ئەوان ناتوانن لەم کاتەدا ناوچە سنوورییەکانی هەرێمی کوردستان جێبهێڵن، چونکە ناوخۆی کوردستانی ئێران بە دۆخێکی تایبەتا تێپەڕێ و ئەگەر بێت و لەم کاتەدا ئەوان ناوچەکە جێبهێڵن ڕووبەڕووی ڕەخنەی گەورە ئەبنەوە. بەڵام دواجار بەرپرسێکی باڵای هەرێمی کوردستان کە ناوەکەی لای ئێمەیە وەفدێکی هێزە کوردییەکانی ئێرانی بینیوە و بە ئاشکرا پێی وتوون کە ئەگەر بێت ئەو ناوچانە جێنەهێڵن ئەوا ناوچەکانی ئێمە ڕووبەڕووی مەترسی و هێرشە بێتەوە و کەمێک لەمەوبەر من قسەم لەگەڵ بەرپرسی پەیوەندییەکانی کۆمەڵەی زەحمەتکێشانی ئێرانە کردەوە باسی لەوە کرد کە بەڵێ لەلایەن بەرپرسانی هەرێمی کوردستان کە لە ناوچە سنووریەکان کاربەدەستن ئاگادار کراونەتەوە کە ناوچەکە جێ بهێڵن بەڵام ئەو ئاماژەی بەوە کرد کە هێشتا هێزەکانیان ماوە بەڵام زیاتر لەسەری نەچوو با بڵێین ئاماژەی بەوە نەکرد کە ئایا چۆڵێکن یاخود نا. باشە دلشاد ئەو هوشداریە جیاوازی دەکا دەکرێ لە نێوان لەو هوشداریەدا لە نێوان لایەنە سیاسیەکان یان مەدەنیەکانی ئەوانە کە لە هەرێمن و هێزی چەکدار یانش هەر هەموویان وەکو یەک حساب دەکرێن؟ دەخیل ئەمڕۆ بێگومان لە هەرێمی کوردستانە ئاگدارن کە چالاکوانێکی ژنی نزیک لە پەکەکە لە سلێمانی کرایە ئامانج و کەمێک لەمەوبەر لە ناوچەی شاربازێڕ شارباژێڕی نزیک سلێمانی ئۆتۆمبیلێکیش لە ڕێگەی درۆنەوە کراوە ئامانج کە دەوترێت سەر بە گەریلاکانی پەکەکەن و هەر ئەمڕۆ بەرپرسی پەیوەندییەکانی کۆمەڵەی ئێران باسی لەوە کرد کە زانیاریان پێگەیشتووە کە ئێرانیش ڕەنگە لە ناوخۆی هەرێم بجوڵێ بەتایبەتی لە بەرامبەر چالاکوانە سیاسیە کوردەکانی ئێراندا و دەستەوەستان نەبێ و ئەوانیش دەست بکەن بە تەسفیەکردنی چالاکوانە کوردەکانی ئێران لە نێوخۆی هەرێمی کوردستاندا. بۆیە لە ئێستادا دۆخێک هاتووەتە ئاراوە لە هەرێمی کوردستان کە هیچ ناوچەیەکی هەرێمی کوردستان بۆ چالاکوانە سیاسیەکانی کوردانی تورکیا و ئێرانیش ئەتوانم بڵێم هیچ ناوچەیەک ئەمان و سەقامگیر نییە و بە تەواوەتی ئەوان ئێستا لە دۆخێکان کە ترسیان لەوە هەیە کە چالاکوانە سیاسیەکانیان بکرێنە ئامانج و چی لەلایەن تورکیاوە و چی لەلایەن ئێرانەوە تیرۆر بکرێن. بۆیە لە ئێستادا ئەو دۆخەی کە هەیە هەموو حزب و لایەنە کوردیەکانی ئێران چالاکوانە سیاسیەکانی خۆیان ئاگادار کردووەتەوە کە لەمەودوا ئاگاداری زیاتریان هەبێ و خۆیان بپارێزن لەبەرئەوەی ئەگەری ئەو هێرشانە بۆ سەریان لە ئارادایە و هاوکات بەرپرسی پەیوەندیەکانی کۆمەڵە ئەوەشی بە ئێمە وت کە ئەوەشی پشتڕاست کردەوە کە ئێران هێزی هێناوەتە ناوچە سنووریەکانی هەرێم و ئەو مەترسیەشی نەشاردەوە کە ڕەنگە هێرش بکاتە سەر هەندێک ناوچە. لایەنەکانیش دەڵێن، لایەنەکان هەڵبەت ئەوانە کە لە هەرێمی کوردستانی عێراقن دەڵێن کە ئەوانە لە کوردستان لە هەرێمی کوردستانی عێراقەوە پەلاماری هێزەکانی ئیران نادەن. بەڵام دڵشاد دەمویست باسی ناوخۆی عیراق بکەم کە دوێنێ دەزانین کە خۆپیشاندان بووە و لە چەند شارێکی عێراقی و خۆپیشاندەران شەڕیان کردووە لەگەڵ هێزەکانی حەشدی شەعبی. ئەمە تا چەندێک کاریگەری ڕووداوەکانی ئێران پێوە دیارە؟ بەڵێ دەخیل، بەرپرسانی باڵای عێراقی کە من قسەم لەگەڵا کردوون ئەوان پێیان وایە کە ئەمەی شەوی ڕابردوو لە بەسرە و هەندێک پارێزگای خوارووی عێراق گوزەراوە کە شەڕ کراوە بەرامبەر بە هێزەکانی حەشدی شەعبی ئەوان پێیان وایە ئەمە لە ژێر کاریگەری خۆپیشاندان و ناڕەزایەتیەکانی ئێراندایە بەتایبەتی ئەو ئەوانەی کە شەوی ڕابردوو زیاتر با بڵێن ڕووبەڕووبوونەوەکان لەگەڵ هێزەکانی حەشدی شەعبیا بوون کە هێزی حەشدی شەعبی ناسراون بەوەی کە نزیکایەتیان لە ئێران هەیە و ئەجێندای ئێران لە ناوخۆی عێراقا جێبەجێ ئەکەن. بۆیە چاودێرانی سیاسی لە عێراقا پێیان وایە کە ئەم خۆپیشاندان و ناڕەزایەتیانەی لە ناوخۆی ئێران ئاگوزەری ئەگەر بێت و دەرەنجامێکی هەبێ و ئەگەر بێت و خۆپیشاندان و ناڕەزایەتیەکانی نێو ئێران قوڵتر و ئاڵۆزتر ببێت ڕەنگە کاریگەریەکانی لەسەر عێراق و لەسەر یەمەن و لەسەر سووریا و لوبنان و هەندێک ناوچەی تر زیاتر ببێت بە تایبەتی با بڵێین خەڵک و شەقامی ئەو ناوچانە کە پێیان وایە ئەوەی کە ئێستا لە ناوچەکانی نەگوزەرێ بە شێوەیەک لە شێوەکان هۆکارەکەی گەڕێتەوە بۆ جێبەجێکردنی ئەجێندای ئێران لەلایەن هێزە چەکدارەکانی سەر بەو وڵاتانە هەموویەوە. بۆیە چالاکوانانی سیاسی عێراق و چاودێرانی سیاسی پێیان وایە بێگومان ئەوەی کە ئێستا لە ئێرانە ئەگوزەرێ ئەگەر تۆختر و ئاڵۆزتر ببێتەوە و ئەگەر بێت و درێژە بکێشێ کاریگەری ڕاستەوخۆی لەسەر شەقامی عێراقی بە تایبەتی شەقامی شیعیە بێ بە تایبەتی هەر دوێنێ تەنها ئەوە ڕووی نەدا بەڵکو لە ڕومادیش بە پێی ئەو زانیارانەی کە بڵاو کراونەتەوە وێنەی سەدام حسێن بڵاو کراوە هەڵواسراوە لە هەندێک ناوچە بۆیە بێگومان ئەمە لە ژێر کاریگەری ڕووداوەکانی ئێراندایە. دلشاد ئەنوەر پەیامنێری دەنگی ئەمەریکا لە گەرمیان سوپاس. زۆر سوپاس بۆ ئێوەش. پشکەکانی کۆمپانیای بانکی هەڵکی سەر بە دەوڵەتی تورکیا ڕۆژی سێشەممە بە ڕێژەی 8% ی دیکە بەرزبوونەوە دوای ئەوەی دادگای باڵای ئەمریکا ڕەزامەندی دەربڕی لەسەر گوێگرتن لە هەوڵەکانی ئەو بانکەی کە قەرز دەدات بۆ دوورکەوتنەوە لە تۆمەتی تاوانکاری بەهۆی ئەوەی گوایە یارمەتی ئێرانی داوە لە خۆدزینەوە لە سزا ئابوورییەکان. لە کۆتایی ڕۆژی دووشەمە ئەو پشکانە نزیکەی 10% بەرزبوونەوە دوای ئەوەی بۆ یەکەمجار هەواڵ لەبارەی بڕیاری دادگاکە سەبارەت بەو دۆسێی کە پەیوەندییەکانی ئەمەریکای لەگەڵ تورکیای هاوپەیمانی ناتۆدا گرژ کردبوو، بڵاوبوونەوە. بەرنامە هەفترەنگ بەرنامە کونەری یا بەشی کوردی لە دەنگی ئەمریکایی ئەز لوقمان ئەحمەد هەر دو هەفتی جارەکێ وە دبم گەرەکێ ناو بەخچی چاند و هونەرا رەنگین بمەرەنە. Doh Duşemê Serokê Amerîkî Joe Biden seredana Porto Rico kir ji bo ku ji nêzîk ziyana barova Fiona bibîne. Wî soz dan ku hikûmeta wî wana ji bîr nake di hewlên nû avedankirinê de pênc salan piştî bihêztirîn barova Maria li giravê dayî. Dehan hezar kes hişta bê av û kehreb mane du heftiyan piştî barova Fiona li giravê day 90 ji sedê ji elektrîkê vegeriyaye ji bo nêzîkî milyon û nîv xelkê giravê lê hişta 137 hezar kes li herêmên başûr û rojavay wê giravê di tariyê de mane. Ava xwarinê jî nagiha 66 hezar xelkê wê. Barova Fiona elektrîk ji 3.2 milyon xelkê wê herêma Amerîkî birîbû. 44 ji sedê ji xelkê wê di jêr hêla hejariyê de dijîn. زریانی ئیەن لە هەفتەی ڕابردوو بە تەواوەتی هەموو باشووری ئەمریکای گرتەوە. سەرۆک جۆ بایدن و خانمی یەکەم جیل بایدن سەردانی ئەو شوێنانە دەکەن کە زریانەکە کاری تێکردوون. زانیاری زیاتر لەم ڕاپۆرتی دەنگی ئەمریکادایە. زریانی ئیەن ڕۆژی چوارشەممەی ڕابردوو گەیشتە وشکانیەکانی فلۆریدا وەک یەکێک لە بەهێزترین زریانەکانی کە تا ئێستا لە ئەمریکا تۆمار کراوە. نزیکەی 2 ملیۆن و نیو کەس لە ژێر فەرمانی چۆڵکردندا بوون. وەک زریانێکی پلەی چوار پۆلین کراوە، ئیەن بە بەردەوامی بەرەو باکوور بە خێرایی 240 کیلۆمەتر لە کاژمێرێکدا هەڵی کردبوو. لافاوی بەدوای خۆیدا هێنا، زیاتر لە 2 ملیۆن خانوو بازرگانی لە فلۆریدا کارەبایان لێ بڕا. ڕان دیسانتس پارێزگاری فلۆریدا وتی پێی دەچێت ئاستی زریانەکە لە هەندێک ناوچەدا بۆ سەرووی سێ مەتر و نیو بەرز بووبێتەوە. ڕۆژێکیش بەدوایدا سەرۆک جۆ بایدن لە بارەگای دەزگای بەڕێوەبردنی فریاگوزاری فیدراڵی یان فیماوە قسەی کرد. دەشێت ئەمە کوشندەترین زریان بێت لە مێژووی فلۆریدا. ژمارەکان هێشتا ڕوون نین، بەڵام گوێبیستی ڕاپۆرتی سەرەتایی دەبین کە ڕەنگە زیانێکی بەرچاوی قوربانیانی هەبێت. هەوڵەکانی فریاگوزاریی فیدراڵی و ناوخۆیی بەردەوامن، بەڵام بەڕێوبەرایەتی بایدن دەڵێت، هێشتا زۆر زووە بۆ ژماردنی گیانلەدەستدانەکان، کە ڕێڕەوی زریانەکە پێشبینی نەکراو بوو تا تەنها چەند کاژمێرێک پێش گەیشتنی بە وشکانی. ئەمە ڕێگایەکی درێژخایەن دەبێ بۆ بوژاندنەوە. خەڵکانێکی زۆر هەن کە زیانیان پێگەیشتووە. بەڵام ئێمە هەروەها دەزانین کە ئێمە هێشتا چالاکانە لە قۆناغی گەڕان و ڕزگارکردنداین و هەوڵدەدەین دڵنیا بین لەوەی کە ئێمە هەموو ئەو کەسانە هەژمار دەکەین کە لە ڕێڕەوی زریانەکەدا بوون و بە هەموو ماڵێکدا تێدەپەڕین بۆ ئەوەی دڵنیا بین لەوەی کە هیچ کەسێک بەجێ نەمێنێت. یاسادانەرە کۆمارییەکانی فلۆریدا کە زۆرجار لەگەڵ بەڕێوبرایەتی بایدن ناکۆکن، ستایشی هەڵمەتە بەهێزەکانی گەڕان و ڕزگارکردنی فیدراڵی و ناوخۆیان کردووە. وەڵامی فیدراڵی لە ڕۆژی یەکەمەوە زۆر ئەرێنی بووە، وەک ئەوەی هەمیشە لە ڕابردوودا بووە، ئێمە سوپاسگوزارین بۆ ئەوە، فیما بە هاناچووی سەرەکی لە ویلایەتەکاندایە لە ڕێکخستنی ویلایەتەکان و پاشان ویلایەتەکان بە فیما دەڵێن ئێمە پێویستمان بەم شتەیە و بەو شتە هەیە. ئەوە ئەو پرۆسەیە کە ئێمە لە ئێستادا کاری لەسەر دەکەین، بەڵام ئەوە کۆکردنەوەیەکی نائاساییە لە یەکەکانی سوپا، پاسەوانی کەناراوەکان. مەبەستم ئەوەیە بەکارهێنانی هەموو سەرچاوەیەکی فیدراڵی کە بەردەستە، نەک تەنها لە ڕێگەی فیما، بەڵکو لە ڕێگەی دەزگاکانی تریشەوە. یاسادانەران زۆرێک لەو ناوچانەی کە زۆرترین زیانی زریانی ئیەنیان بەرکەوتووە بە کۆی گشتی زیانێکی بەدەر لە ڕزگارکردن ناودێر دەکەن. ئیەن بەدوای زریانی فیۆنادا ڕوویدا کە لەم دواییەدا ناوچەی پۆتۆریکۆی سەر بە ئەمریکای گرتەوە. لەم هەفتەیەدا سەرۆک جۆ بایدن و خانمی یەکەم سەردانی ئەو ناوچانە دەکەن. شایان پاشا بۆ ڕاپۆرتی ئارەش ئارابسەدی، دەنگی ئەمریکا. و ئیرۆ سێشەموێ خانە ژێریا پەرلەمانی ڕووسی دەنگ دا ژ بۆ پەسەندکرنا بڕیارە لکاندنا چار هەرێمێن ئۆکرانی بە ئەردێ ڕووسی ڤە پشتی هەفت مەهێن شەڕی کو تێدا هێزێن ڕووسی ئەو هەرێم داگیر کرنە. دێ جڤینا ئیرۆ دا ئەنجومەنێ فیدرالیێ ڕووسی بە تێکڕایا دەنگدان لکاندنا هەرێمێن دۆنسک، لوهانسک، خێرسۆن و زاپۆریژا yên Ûkranî bi Rûsya ve pesend kir. Ev dengdan jî piştî dengdana doh ya Dûma bû bi heman mebestî. Û li gora lêkolînên Associated Press û wêneyên satelaytê yên PBS diyar dibin ku Rûsya genmê Ûkranî ji wan herêmên dagirkirî bi qaçaxî digehîne benderên Rojhilata Navîn. Raporteka Dengê Amerîka. Lêkolînek ya ajansa Associated Press û PBS bi navê Frontline operasyonek qaçaxçiyatiya aloz ku ji aliyê Rûsya ve birêve diçit tomar kiriye ku menefestên sexte û fêla deryayî bi kar aniye bo dizîna dexlûdanê Ukrayna ku bi kêmî ve bi buhayê 503 milyon dolaran e. AP û Frontline dîmenên satelaytê û datayên radyoya deryayî bi kar anîn bo şopandina dehan keştiyan ku dexlûdanî ji deverên dagîrkirî yên Ukrayna dibin benderên Rojhilata Naverast. Moskow ev tomete bi newehî û bêbingeh bi nav kir ku ji aliyê bazirganên zengîn û kompaniyên dewletî Rûsyayê û Sûriyayê ve tên encamdan. Hindek ji wan rastî cizayên darayî ji aliyê Amerîka û Yeketiya Ewropa hatine. Ji bo ku em nîşan bidin operasyona qaçaxçiyê çawa kar dike, me bal kişande ser sê keştiyan. Keştiya Mikaîl Ninaşêv, Fîdor û Lîodîsya. Keştiya Mikaîl Ninaşêv berî şerî ji aliyê peymankarek dewletî ya berevaniya Rûsyayê ve hate kirîn. Ev kompaniye ji ber ku çekên deryayî difirotin û dijî Ukrayna bi kar dihatin hate cizakirin. Hemî bazirganên genimî niha nîgeran in. Ji ber ku rengê beyî û tu bizanî bi kirîn û firotina dexl û danî tu harîkariya şerê Rûsya dikî. Û gelek ji van bazirganên kelûpelan li civîna kompaniyên fireneteweyî ne ku bingeha wan li Amerîka û Berazîl û seranserî cîhanê hene yan jî kompaniyên navxweyî ne. Ji ber vê yekê gelek layenên peywendîdar hene ku dibe piştgîriya vê yekê nekin. Di dema geştekî asayî de di naverasta meha şeş de keştiya nenişîv ya 170 mîtran dirêj bi rêka satelaytê hat dîtin. Li gorî Incoterms, manifest durist in, gelek hêsan e. Divê ku diyar bikin kanê bar ji ku derê tê, çi tê de ye û wê kî vehere. Di vê rewşa taybetî de ez bêjim ev sextekariyên me di van manifestan de dîtine ku Îran û Venezuela dikin yek digirin û her wisa Rûsya jî dike. Her wisa wêneyên satelaytê û data nîşan didin ku keştiyên barî yên mezin li ber avên Rûsî bi keştiyên biçûk ve girê didin. û genimî ji her du benderên Rûsya û Qirmê vediguhêzin. Piştre ev keştiye vî genimî dibin Misrê, Lîbya û Êraqê. Hêlîn Sindî, Dengê Amerîka. و دەخیل پێشەوەی کۆتایی بە بەرنامەکە بێنین دەمەوێت ڕایبگەینین کە کاتی ئەوەیە کە خەڵاتی نۆبڵ ئیتر دەستی پێکردووە و پێشکەش دەکرێت و هەر ئەمڕۆش سێ زانا پێکەوە خەڵاتی نۆبڵیان بۆ فیزیا بردووەتەوە. بەڵێ. لە ڕۆژێن داهاتی ئەمێ پتر زانیارییا لەسەر وان و لەسەر کەسێن دین کو نۆبڵێ وەردگرن بڤێ چەندێ ژی داوێیی تێ بە بەرنامە کورد کونەکشن خوداحافیز. کاتێکی خۆش.